الكوليس. ضرائب هلكتونا والمرافق نسيتونا، ضرائب هلكتونا والمرافق نسيتونا. جنائية ولا تلك ضحية، مرافق جنائية ونحن كضحية، مرافق جنائية ولا تلك ضحية، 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 المرافق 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 جنائية ولا تلك ضحية. المرافق جنائية. هي هذيك يا تقول له واحد القفل يجي واحد يعلم يبعث ويدي يبيعهم في لافيراي ويشريهم ربع ديال الماحيه ولا نص ديال الماحيه. شنو هما هادو؟ هادوك القفل حديد باش غطوا الساقيه. باش دابا الساقيه ما غطيها ما والو. باش مغطيها راه داري واحد الكرياج راه يجي شي واحد يحلو ويديه يشري به شي ربع ماحيه. بها فيها. لا اله الا الله. نعم اسيدي. شوف هنا فيها 6 متر من هنا متر من هنا متر. هادي دابا هنا هي 6 هما 6 بلا تاخذ عليهم. هري هري. هذا ما كاينش هنا. هنا جديد دار البارح هذا. وهذا كانوا غير البارح وهذا الشيء يعني حنا هنايا فات ممكن نبيعو 20 درهم ولا نجيب شبع معايا. ما تقنع هي ما حاولنا معنا عبد الله الرحمن. كان يجي وقت. راه مشيت 6 متر. ماشي 6 متر في هذاك لوكار 6 متر فيه. 6 متر. 6 متر فيه. 6 متر وداروا هاد الشبك من هنا. هادشي قلت لك نحن بانت انا ونتي نبيعو في لافيراي. هاد الشبك هذا. يجي شي واحد يحلب بانت ودي يبيعو ويشري باش يبعد ناحية. ها ودي انا دار. زيد هو الشبك. هادشي هو البارح جابوه البارح. البارح شتنا هاك. البارح شتنا. البارح جابوه. الشيء هذاك الدري اللي كان تيصور راه هو صور لك الشيء. هذا عيب هذا عار ولادنا في خطر. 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 هذا عيب هذا عار. ما كان كاع هذاك الشيء، ما كان شيء، البارح جابوه. تعرفوا باش المسيرة، تعرفوا المسيرة كاينه هاد. راه ماشي حشومه، ما داروش القادوس، ما داروش القادوس، داروا الحاج الخطر وداك الشيء ما داروش، داروا على حفره. علاش داروا حفره؟ علاش تكتبوا داك الشيء واضح ليه هما؟ ما كتبوش هادشي. ما خصوش يدير داك الشيء في ال journal. على يدير داك الشيء هذيك الطيحه يطيح، ماشي هو يطيح، ماشي ديك الطيحه. راه حفره هذه والواد والماء المضر على حساب الناس كلهم، راه كيطيحوا ولدنا حنا غادي تاكلوا ولادهم، كلشي غادي تاكلوا ولادهم. هذيك حديده دارها بالشوفيات، من دارها بالشوفيات، هاي واحد يحلها ويمشي يشربها معايا. غير باش يكتبوا هادي. دابا عاد داروا لي الثقبه، درك عاد داروا لي ال regard، ما عرفت مين جابو، كان مليح هنايا كان مخرول. لا المهم من هنا مشي la gare، والله الا ما خلينو باش جاروه هنايا بالله. هذا ايه هادو ما خلينو دوك باش جاروه هنايا، مخروب شي كروا وجابوه هنايا، حتى طاح لهم التحية عاد جابوا هاي ما خلينو، والله ما خلينو. فين كان هذا؟ فين كان مغطي؟ ما كانش مغطي كاع. انا باش دير على هذاك الدير، على هذا الدير. عريان هنايا، هنا كان عريان، اي واحد راسو كبير يتلاح فيه، هنا يطيح يمشي يتلاح ليه. الوقيته فاش عرفوا الناس بغا يديروا وقفه احتجاجية، تماك فين صيفطت القيادة المقدم باش غلق هنايا ظرف يومين. في هاد اليومين الاخرى راه مؤخرا القيادة هي المقاطعة اللي كاينه هنا هي اللي صيفطت المقدم غلق هاد الساقيه، وهذا الشيء منين جابوه الله اعلم. دابا دليل على هذا. نعم. حلول ترخيه، هذه حلول ترخيه. دليل على هذه الغطايه، انت شوف التراب كانت تحت منها، كانت هنا. كان هذا الحرج الروح غير دابا، غير دابا. هذه حلول ترخيه ما عندناش. تا وقع الواقع عاد جروا هذا وغطوه، كانوا يديروها قبل. داروا لك الجديدات، قلت لك l'affaire كي داير، حاجة يجي واحد يعلم غير pince ويديها يبيعها من la ferraille ويجيب شي بعد معايا وش. هذا راه ما كانش، هذا هي اشطح كثيرة، ما كان لا هذا ولا هذا، ما كاين لا هذا الحديد ولا هذا الطيار. هذا ما كاينش الواقع. خاصنا يتوضح اولا. هي الاولى شحال اخويا هاكاك اول حاجة شحال فيها؟ 3 متر. والناس المتطوعين اللي كانوا حاضرين في اللحظة قال لك تطوعوا باش يشدوا الدري وما يقدوش، فما بالك الطفل ديال 6 سنين. هذه باش نتفاهموا عليها. ثالثا عباد الله شوف شحال من عمارة كاينه هنا، بمعنى راه كل دار عطية 3 الدراري، الا جينا نحسبوا واحد شحال من دار غنعطيو 3000 دري. واش هاد المصيبة وهاد الكارثة تقدر تكون بجانب 3000 دري؟ هذه الهضرة تكون واضحة وبركة من المقص، ماشي يقولوا كلمة يقول لك راه كانت حفره راه واقيلا البو ما داهاش بولدو، لا ولادنا كاملين كانوا ممكن يتعرضوا لهذه القضية، راه هو جات فيه.